جتھاں جو ونڄو، ہر بندہ ٻئے دی چیز بغیر اجازت دے چا گھنسے، استعمال کر گھنسے۔ ریڑھی کھڑی ہے، اوندے وچوں کیلا یا فروٹ، کوئی کھجور چا گھنسے، کوئی کریانہ دی دکان ہے، اتھوں ٹافی چا گھنسے، کہیں دا انڈا ہتھے آئے، او چا گھنسے، کوئی مار مسائیں اݙردی پݙردی مرغی ککڑ کہیں دی اپݨے گھر آ ڳئے، اوکوں لکا گھنسے، کوئی لیلا ٻکری آ ڳیا، اوکوں لکا گھنسے۔ اے چوری ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے تاں اتنا فرمائے، لا يحلبن أحد ماشية أحد، کہ خبردار، اگر توں ویندا پئیں، کہیں دا مال چردا ودے، ڳئوں، ٻکری، مینھ چردی ودی ہے اور اوندا چرواہا نال کوئی نہیں، تاں تیکوں اے اجازت نہیں کہ اوندا کھیر ݙوہ تے آپ استعمال چا کر، إلا بإذنه، ہاں ہوں کنوں اجازت گھن، ولا ہوندا کھیر ݙوہ، بغیر کہیں دی اجازت دے نہ کہیں دے جانور دا کھیر ݙوہ سڳدیں، نہ کہیں دا چارجر استعمال کر سڳدیں، نہ کہیں دی کوئی چیز وی بغیر اجازت دے توں استعمال نہیں وی کر سڳدا۔ اگر کریسیں تاں قیامت والے ݙیہاڑے خدا کوں وی جواب ݙے ہوسیں اور ایں بندے کوں وی جواب ݙے ہوسیں۔